بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ مچی ای مراگش مئے برجاہ ایں۔ انو ای مراگش ءِ تہا ما چو کہ گوشتگا کہ دوچاپی ہم بوتا، شیپرجاہ ہم بوتا، نوجوانانی یک مزنیں کچے ساڑی ایں۔ انو مئے گوما یک نوجوانے مئے گوما ہمراہداری کنگا ایں کہ آ دوچاپی ءِ تہا ہوار ایں۔ تا اے باز جوانیں گپے مئے بلوچانی واسطہ، بلوچ قوم ءِ راج ءِ واسطہ۔ اے مروچی ما اتکگ ایں ءُ باز ما گندگا ایں کہ ادا چچو پبلک ماشاءاللہ اتکا، ما گندگا ایں ءُ مئے نوجوانان مزنیں ماشاءاللہ پارٹیسپیٹ بھی کتا، اسکول ءُ یونیورسٹی ءُ کالج ءَ بازیں ماشاءاللہ ادا اتکا۔ اور منی جند ءَ بھی ماشاءاللہ دوچاپی ءَ بھی پارٹیسپیٹ کتا گوں، گون بوتگوں۔ اور مرچی روچ منی خیال ءَ سک باز وشیں اور موسم بھی زبردست ہے اور سک باز منی خیال ءَ ہر سال انشاءاللہ ما چی بہ بیں کہ اے وڑیں 2 مارچ انشاءاللہ بار بار بنانگ بہ بی، منی خیال ءَ ایشی ءَ چہ دگہ شتریں گپ نیست منی خیال ءَ۔ کشک انچو وھدیں ادا ہور نہ بوتا، جمری نہ بوتا، مچی بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ حوالہ چہ کہ مچی کہ جمری کہ استیں تو ہرچی گوشے؟ بالکل مرچی منی خیال ءَ مئے اے مئے بالکل وش بختی ایں کہ مرچی مارا اے وڑیں موسم بھی ماشاءاللہ ملتا اور سک باز زبردست ہے اور موسم بھی ما ٹیٹ انجوائے کنگا ایں گوں پبلک ءَ ماشاءاللہ ما گندگا ایں، سک باز ما انجوائے کنگا ایں، سک باز ما گل ایں۔ اول سر ما شکر گزار ایں وش نیوز ءِ کہ مارا موقع دات گپ ءِ واسطہ۔ او 2 مارچ تقریباً بلوچ قوم ءِ واسطہ یک بلائیں روچے کہ پیسرا ما چاریں چوشیں پروگرام نہ بوتا۔ او مئے اولی پروگرام اے 2 مارچ ءَ کہ ہرچ اسکول، ہرچ ادارہ کہ اتکگاں ساڑی بوتگاں اے پروگرام۔ او مئے دیستا 2 مارچ ءَ ادا ما بلوچی کتا، او ما وت بھی شامل بوتگاں اے دوچاپی توکا۔ او انشاءاللہ ما کوشش کنیں، ما، مئے چیا کہ زیادہ ہمے وڑیں پروگرام دارگ بہ بیتیں۔ ہمے وڑیں مزنیں مردم او بیانت ادا ساڑی بہ بنت پروگرام، تاکہ ہمے وڑیں پروگرام ہرچ 2 مارچ توکا۔ او مئے مرچی گندیں کہ موسم بھی اللہ پاک ءَ وش کتا کہ اے وڑیں شریں موسم مارا چی کتا۔ او 2 مارچ تقریباً اللہ پاک ءَ مئے سرا باز رحمت بھی بریچے تو 2 مارچ واسطہ مزنیں یک شریں روچے مئے بلوچ قوم واسطہ۔ من ادا اتکگاں، من دل ءَ من سک وش بوگا ایں، اودا من باز انجوائے کتا۔ خاص خاص من ہمے ڈول والا و ہمے چیز سک وش بوتگاں۔ من سک مزہ اتکا۔ من لوٹی کہ ہر سال ادا انچو بہ بیت تو ما اوں بار بزوراں۔ من ہمے گوشگ لوٹی کہ آ وتی گداں دود و ربیدگاں یل مدینت و وتی گداں گورا بکننت، دوچی، سواس و بازیں چیز پر بکننت۔ انوگی دورا دوچی چپل ہم در اتکا۔